اللهم صل على محمد اللهم صل على محمد وآله وسلم عليه بسم الله بين كتاب لجمر توحيد بميلوت فان بحبش نققر بطواتم بماتم جيتان لا مسقنو بياس رسام بياس قفام من قزيم مسقنو الصلاة والسلام من الله الصمدي بالله ملاكتنيا يردي بمحمدي ببيتسبوجهم يردي باجو قرآن ويالاجو طهراناجو يا اسلام لجادرا يا اسلام لجنادرا الله نوقوت محمد قارا بالحمد لله ناتون مسلم توحيد قران ناتبك فتام واجبات هلا قرا وجبتام نوقات تالتماروت بنفسك ايمتام ما فرق واجبنا وعلم التوحيد دوم قابي ونستعرض السنة إيمان سدستنا وبقلب يمياز سيتون دو يوقعو كلنا وزوز بالله بملائكة بملاك تنيامن بكتب بقدر دم بجراشكن بالله ما من مالتنا يركم قربنا زا صفة سمون سراون ما وقنا الله ما وقون أدلم رق واجب مستحيلون جائز ما وق لا إله إلا الله يهلم ترقمنا يسلمنا مقبيا دجاف مقبيونو باستقبي الله سدست إيمانه بدجاف الله نامستن إسلامنا ولتو شهادة نام سامعنا له ليتيتنا درقو ما وقواجبنا لا إله إلا الله بملاس مالتنا محمد رسول الله بلا أسقدلو صلاة مسقرنا رمضان طمنا زكاة ما وطاتنا وحج مهرنا لا تعززنا ولا ركن شرط له تأيق وما وقو تسلمنا نو لا إله إلا الله أربع عندي معنى له هيا واجب هيا نفي عند جائز نو كمالاتو جقنو قطراي قباو تقودلو ولا يتراشم نو دمرون ما وقبني ألبن تدليلو قاران اندهنو بلن أحكم الحاكمين دقو جتاچن بلك هادرقونا يا صجببن يا الله كمالاتنا ناوكم لكن أنا أربع عندهم ما وقبني ألبن متوشي أسماء تكمالاتنا كتاب نبيهم أولياء أميالو لا الله يثبت جيالنا تايانات نات بزام تنسم نارات وقهنات عنديتو نفسيا أنا أمستو سلبيا سبات معني سبات معنويا نفسيا متلاتنا وقنينتنا ذاتات تتاوكم قنينا وتلالنا تفات على مقريم زلال منورنا فتار الناس فران نامسا يا ماتاتنا تهولم فيت مهون بوالا مقرات خالقنا على مامسال بزات بصفات
ተሰልብያ አንዲቱን አንድነቱናት ነው አምስቱ ነው ሰልብያ ማለት እነዚህ ሰልብዮች ያመላክታሉ የአላህን ዛት መጥራት ተጎደሉ ሁሉ ሰባት ማዕኒ በየማያልቁ ኪታቡም ነገረን ቀልብ ሚንገርህ ችሎታ አለው መሻት ማያ መስሚያ አለው እውቀትና ሐያት ንግግር አለው ደሞ ማዕናውያን ላውራ ሰባቷን የማዕኒ ጫፍናትን አብራ ምትሆን ቻይ ሽቶ ሰሪ አይሰሚ ነው አዋቂ ሐይ ነው ተናጋሪ ነው ሁሉም በየአቅጣጫው የማዓኒ ጫፍ ነው የማዓኒ አሕካም ለዛቱ ማስበት ነው በዓረበይ ቋንቋ ስሙ አላህ ነው ሁሉም በየቋንቋው ማወቅ ዋጅብ ነው የሀያው ገልባጭ ነው ሙስተሒል ማለት ጃኢዝ ብሎ ማለት መጀም ስራው ናት ስራው ኢፋ ሳይሆን ሙምኪን ጃኢዙ ነው ኢፋ ታደረገው መጀም ዋጅቡ ነው የግኝነት ገልባጭ የለለ መሆን ነው የለለ እንዴት ይሆን ብለን ፈጣሪ ነው የሰልብያ ገልባጭ ሙስተሒል ያልነው ሌላም ነገር አይደለ እኒሁ ናቸው የማዓኒ ገልባጭ ደሞ ሙስተሒሉ ሰባት ነገር ናቸው ሩቅም አይደሉ መሳን ማይሻ መጥላት ጀህል ሞት ደንቆሮ ውርነት ደሞ ድዳነት የማዕናውያውም ገልባጭ ሰባት ነው ለይተህ ወቀው ማስበት ክልክል ነው ማይችል ማይሻ ጃሂል መይት መሆን ደንቆሮ ውርድዳ አላህ እንዲህ አይሆን ተደሊሉ ጋራን ይሄን ያወቀው አላህን አወቀ ይባላል ይህ ሰው ዋጅብ ሙስተሒልን ጃኢዙን ቢያቀው አዋቂ አይባልም ደሊል ታልኖረው ደሊል ብሎ ማለት ማስረጃ ማለት ነው የሚሹትን ነገር የሚያበይን ነው ይሄው አይን የሚያየው አላህ የሰራው ለ41 ቁጥር ደሊሉ እሱ ነው ተሙስተሒል አንዱ በነበረበት አይሰራም ነበረ ይሄም መኽሉቃት ማስገኘት ማጥፋቱ መተው መስራቱ ለ41 ቁጥር ይህ ነው ምልክቱ የለለ ወይ አዲስ ወይ ጠፊ ቢሆን አይሰራም ነበር ይህን ሁላ ከውን ገኝ ሳይሆን ማስገኘትን አዲስ ሆኖ መፍጠር እንዴት ይቀበላል አቅል እንዲህ ያህል ነገር ጥፋት የተጠጋው ቢኖረው አምሳያ አቅል እንዴት ያስጠጋል በሱ ኡሉህያ ስፍራና ፈጣሪ ቢባልም አለው አይልም ያደርሳል የቱን ወሰራው የተጠጋው ቢሆን ጌትዬ ሁለት ሶስትነትን እንደው ይቀር ነበር መስራት ተስኖት ወጀብ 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 ችሎት መሻት እውቀት ሐያት አንድነትን አይኸልቀንም ነበር እንሂት አልኖሩት ቻይሽቶም ይሰራ ሐያ ዋቂ ባይሆን ራሱን ሳይችል መስራትን አቅል አይወጥም ነበር ጃኢዝ ብሎ ማለት መጀም ስራው ናት መስራትንም ቢተው ዋጅብ የለበት የለለ ያስገኛል ሰርቶ ያጠፋል የጌታችን ስራ እንደኛ ምን አይደለም ባጠንተን የሚያሰማ በስጋ ናጋሪ በውሃ በሞራን የሚያሳይ ፈጣሪ
ذاتنا صفتون أسماؤنا يخلقم كلام مقدمنا وعدنا ما يخلفم أنبياء أملاكنا أولياءنا يكتام واجب يلبتم ذو الجلال والإكرام يمي سراوه الله بطر فضلنا بكتام عدلنا ومالك بالبيتنا بمشات وشتو بچلوت سري على حرفنا على دمت دائم تناغاري ستاين على جهات موجود بلا مكان على سبب سري سلطان بلا زمان مشكلات التوحيد يا لو تراتنو يبتاتنا ولا توحيده يقباو عندنا بزاتون عدل مسراو የሚያደርገው ሁሉ በصفات ነው ስራው መሰል የለው መሳሪያ ማይሻው የኛን ስራ አይመስልም ያልነው ለዚህ ነው ሌላም ተመከጀል የተብቃቃ ነው ሙላውም ወደሱ የሚከጅል ነው ታላህ በቀር የለም ይህ የሚገባው ላ ኢላሃ ኢላላህ ትርጉሙ ይህ ነው የተብቃቃ ስንል ይዟል 23 ሌላው ደሃ ስንል ነው 18 لا مستغنى حقا عن كل ما سواك يمي كجل يلام إلا الحق مولاك ሁለቱ ሻዳ ተርጉም ነው ያልነው የንግግር አውራ ጃሚዕ ቢሆን ነው ተሙዕተዚላነት ተጃሂልነት መንገዱ ይሄ ነው የሚያመልጡበት ተሰባው ለመንገድ የነጠረች ናት ቀልብማ ታጋምስ አቅልም ይወጣት ቱክቱኪም ሳኑሲም ያዘረዘሯት ጀውሃራም ጀዋሂር ናት ያነጠራት ይህችን የያዘ ነው አህለ ሱነት አህለ الحق ተባለ ዳነተ ቢድዓት الله يودداچو شوخوچاچنن አንተራዋ ቆዩን የተውሂድ ፈን محمد رسول الله ስንል ተኢማን አራቱ በዚህ ይገኛል በሩሱል በኩቱብ በመላእክት ማመን ታራቶቹ አንደኛው ማመን በጭራሽ ቀን በዝህም አይገባን ቀደር ይገኛል በችሎት በመሻት በወቅት ይገባል የከለከሉትን ያዘዙትን ሁሉ ማንሳቱ ዋጅብ ነው ይገባል መባሉ የዋጅብ ሻዳ ነው የሚገባው ለያይቶ ማወቁ መቼም ዋጅብ ነው 313 ግን አላህ የላካቸው ጥብቅ እውነተኛ አድራሽ ፈቲን ናቸው ተነብዮቹ ጋር ሁሉም በጁምላቸው 100,000 24,000 ናቸው ተሙርሰሎቹ ውስጥ 25ቱን ለይቶ ማወቅ ነው አሉ በቁርአን ተሳቸው 5ቱ ኡሉል ዐዝም ናቸው ጠንካራን አላህ ያረጋቸው ሙሐመድ ኢብራሂም ሙሳ ዒሳ ኑሕን ኡሉል ዐዝም ናቸው ማወቅ ነው እኒህን መጀመሪያው አደም ማብቂያው ሙሐመድ የሚሽረው የለም የሰው መንገድ
يهولا مرسل الله يلاكاچو طبقونا تنيا دراش فطيناچو يا راتو قلباج نو مستحيل مالت وشت ششاقنات كجبل دنات ودوا ما يزوت تلتواي توت واجب انداكال نو لتسرابت يا سونت كانا نو جائزاچو كف يالا درجا يمياسغني نو مبل متتاچو مستم ማግባታቸው ራብም መመም ጥቂት ሲነካቸው የሚታመኑበትን የሰጣቸው ሰው ሊያሳምኑ ነው የላካቸው معجزة يبالال متامنيانو ያንን ያሳዩን እንዲያምኑ ባቸው የሙሳ በቀሩ የሷሊህ ጀመሉ ሙዕጂዛ ይባላል እንዲህ ያለው ሁሉ ጨረቃ ተቀምሶ መውረዱ መሬት ይሄ ነው ሙዕጂዛው ያ በልፋጢመት ትልቁ ሙዕጂዛ ነው ይሄ ቁርአን ሁሉን ያሸነፈ ኢንስ ቢሆን ጂን መቶ ሺህ ይበልጣል የአሕመድ ሙዕጂዛው ይሄ ሁላ ነብይ ሞላውም ሰው ናቸው የማይወነጅሉ የአላህ ጥብቅ ናቸው ነብይነት ሰጥቶ ሙዕጂዛም ሰጣቸው በፈድሉ ነው እንጂ ናደለ በከስባቸው የነብዮች ማብቂያ በሽሩ ነዚር ስሙ የተጠራው ተጀሊል ስም ጋር የኛ ፈንታ ነው ናን ኡመቶቸው ነገ ምን ከጅለው ሸፋዓት ሰው ያባት የናተዋ ዓረብ ነው ጎሳቸው የእስማኤል ዙርያ ቁረሽይ ናቸው አባተው አብደላህ እናቷ አሚነት መካ ሐረሙ ነው ሁሉም የረቡት ዘረዋን ቆጣጥረን ያባት የናትን አድናን ድረስ ነው ማወቅ ያለብን በረጀብ ወር ጁምዓ ለተረገሱና እጅግ ሲታመመ ወሬውን ሰሙና ሙሐመድ ተረግዘው ሲሆን ሁለት ወር አባተው ሞቱ ሄደው ሰፈር كفيك سوج بلا وسيالوت بسديست ورونو وين بسمنت مكة تولدوا مكة تركزوا بزو سيتنا لك كنات يزواجو أحمدو عمل فيلو سنو فجر وقت بربيع الأول هنو أسرافولات يتولدولات يهونو نقر تورتوم نايبكا بجمهر كر ملاو معوكا وبسماي بمدر حيوانهم جمادهم وحش بيهن طير ያው ብቻ ይበቃል ለአላህ መስክር ለሙሐመድ መላክ ለኸይረ ለበሸር ሐቢቢ ያራት ሰጡት ነው ነብይ የጠቡት በፊት ሱወይባናት ተዛ አሚነት ደሞ ኡሙ አይመን አኺር ሐሊመት ለካ እጅግ ጉድ ሆነ ነሷን ሲጠቧት ጅብሪል ሸቀቀዋት በሁለት ዓመት
علقة السوداء والتالوت نارات قزنا يشقق وتم علمنا حكمانا مجرسوا يا زوات عنده بهوازين مقالين وسوست طهرا على طهرين جمر اللوات ودم سيهونوات يا رات مدلجي النات وموتوا قرونا يا توجي آيات وموتوا بامستنيامت تزا أبو طالب ناساد قوت بصرا ولتامت هدو ود بصرا راهب وايتواوقوا يميلوت بحيرا دقم وهدوا لبلاو لتجارا አሁንማ አወቀው የሚሉትን አስጡራ በኸዲጃ ገንዘብ ተመይሰራ ጋራ የሻም ሰው አወቀው ወሬውን አወራ የሆነው ጊዜ 25 ዓመት ኸዲጃን አገቡ ለምነወት ተሲት ኸዲጃ ወለዱ 6 ሴቶቹ 4 ናቸው ወንዶቹ 2 قاسم عبد الله نو زينب رقيا أم كلثوم فاطمة بهيا محمد تولدوا سيهون 400 بقرآن قلاتين الله لا كوت وحي ما تعلوت لرسول الله للا يكرم ميل ندر الله ሁለቱን ሻዳና ሽዱ ቢሏቸው የፈትራ ሰው ሁላ ድንግርግርና አላቸው አላህ ላከይ ብለው ለዘመድ ቢነግሩ ማመኑ ጠፋቸው ዞረባቸው አምሩ الله لا كيف له لا زمد بنقرو ما منو تفاجو زرباجو أمرو يتمرطتو يهونتو طرو تولو آمنو بوات سايان قراقرو من دين قراجالات الله تتترو هلون تقدموا لقضانا قدرو خديجة أبو بكر علي بلال زيدي تسوه الله بفيت أنا منو بأحمدي ثوابنا فزود بخلقو عددي بمؤمنه الله برتب بجمادي يا إبراهيم النات مهريا نوت مدينة مريتنا يا ولدوت ጌታችን ተልከው በ9 ዓመት አቡ ጧሊብና ሞቱ ኸዲጀት ያ ዘናመት ሆነ በሁለቱ ሞት ሚስት አጋባቸውት መተታ ኸውለት ተዛም ይዛገቡ ተሰጥተው ኢዝን تبكرا عائشان تسيب سودان محمد تلقاو باسرا عند أحمد إسراء معراج هدو بسنو لليت أبابلو باسرا سوستامت مدينة هجرون ببيلوت يا مدينة زوجي تقبلوت تنشهم تلقوم واندي بيهون ست أياماتو دبينا ودسوت يالت مشرع عنقوان الكرم بيت
مرحبا مرحبا قد أشرق البدر وأهلا وسهلا شركاه جنبرو الله أنتم ستان كريم غفار لله علينا قد وجب الشكر مدينة بوردون أحمد تمجاجو توبع سراو بيت هنا سفراجو حياء أرقنا أبو أيوب يننا ولا لهم مزاريا لهم بيتنا سفر الجواد واسراق مالتو ودنيا سفرو سلا واندسيتو ሌሎቹን ሚስቶቹን መዲና ገቧቸው ምንጊዜም በቁጥር የታወቁ ናቸው ሂንድና ሶፊያ ጁወይራ ሐፍሰት መይሙናና ረምላ ዘይነቦች ሁለት መዲና በገቡ በሁለት ዓመት ነስር ተሰጡና ጣዖትን ወቁት يودوك بقريو سيقار جرس عرقوت كفياون طاغوت قبار نارقوت الله بإراداون اندك فلو يموتو موتكنا يقباو سلسا سوستامتناو ندمي وقيتاو روب تكبروا سنولت موتو تامستوك زتنيو تلجي فاطمتو الزايا نبرو مصطفى سموتو سيدي تعلنو يموتو تهولاتو زينب بمدينة مكة خديجتو مدينة بقبو بسبات وراجو جاهدو يمي القال فقاد متالاجو بار بار الزمجاو قدارقوت طاغوت يتبالنا أدمتنا تفوت الله تزرقاو تمدر تسمعو مدينة يبلطال يا لبت جتاو الحمد لله تطوات استماتا يا محمد أمتي يا درقن جتا محمد بموتو تتقوى أبو بكر أرقو تسوى شلم ونبر تشوم أبو بكر بخليفة نتن قوم واسكبروا يا الله الرحمة يا رسول سنة قطع درقوت محابريات أبو بكر يا عائشة بات ሁለት ዓመትና ሶስት ወር ተስምንት ቀን ተሾሙ አቡበከር ይሄን ያህል ዘመን ቢሞቱ አቡበከር ተተኩ ዑመር ዲኒቱን ዘየኗት ዑስማን ዓለይ ጋር 10 ዓመትና ተስምንት ወር 22 ቀን ጋር ተሾሙ ዑመር عمر بموتو تشومو عثمان قرآن يرتبو من لوح الرحمن لاسره للتامات سيقول لنا السرقن إن أهل هنا شومة عثمان بموتو ينيتا عثمان زي النورين علي تشومون أبو الحسنين አራት ዓመትና 9 ወር ታስርከን علي ተሾሙን ይህንን ያህል ቀን ያ አሕመድ ምትኮቹን እኒሁ ናቸው ዲኑን ያዘረጉትን እንደ ነቢ አድርገው እንዲህ አስተርትሮ ማወቅ አለብን እንዲሁ ነው ብሎ ደረጃቸውን
በአራቱ ኸሊፎች ዋጅብ ነው ማመኑ ዲኑን የጠበቁትን እንዲያለው ቁርአኑ የኸሊፎቹ ወቅት ተሾሙ ያልነው ለ30 ዓመት ጥቂት ሲጎለው ነቢ ተተላኩ ተኸሊፎቹ ጋር 52 ዓመት ነው ተስድስት ወር ሐሰንና ሁሰይን ተሾሙ በኋላ ሒላ ረገባቸው ጥላታቸው ሁላ የዚድ ጨረሳቸው ሆኖ መሰንካላ ሐሰንን በድግምት ሁሰይንን ከርበላ የሁሰይንን ነገር ናያይሻ ማውራት የሚያስደነግጥ ነው ሙእሚናት የነቢ አስሓቦች ደሞ 6 አሉ በዓለይ ደረጃ የሚከታተሉ طلحة الخيرنا سيد زبير سعيدنا سعدون عبد الرحمن شارو دم أبو عبيدة سمنا وعامر أباتنا قدلا بهون تخنزير حمزة عباس ما بدنيا تمارو يا فاطمة لجوجنا أول ما آخر تقرن أين قرن النبينا تزا يلتكو يتابعنا دم يلتكو يمكتلو إيه قرن مالت متو آمتنا تزا أئموجو قراء فقهاو أفضل القرون بلاجهنو كلام الله نبي موددي بمؤمن فردنا بس يتم بوندي محمد بموتو تتوقع أبو بكر عرقو تسوى جهلم ونبر سيد أبو بكر رضي الله عنك وعنهما يتبالت الله بقرآن رحمة بعد ما كهلا يا أحمد كتما إنما عند الزم دنقتكو تكاتكون بسما منقلاتاتهون بزا بجلما حياة من باب من دفون نقرهن استدما دقمو دسالني كسواون بسما يدق سلون أرحم الرحمة يستقى جواشا أسياي كذي بمقامو بعلبت تقوتا يا أبو بكر صديق نمبا وسيوتا بلوت الراتقو يا حية الرقطة أتاكم ويمنو مدقسون يا عذاب مرنتا أدي بلاتا هلا تمن قديه لوتا يوم الكسواس لتا يتبال شكذي يسدك نقر من بلشي نكشيو تطلع سفرا سيقوما على يشيو جوابش من يهون يمتملشو بلالج بلبوم يمساب بقرم يمرامدي بكنفم يمبار باوام يمهدي على من يلا من عندي بمحمد አሁንን የምኮ ለደጅ ጥናት ሲሄድ የሆነ ሆነ እንጂ መሐከል መንገድ ሱሜን የሆነ እንደሆ ይዤው እኮ ነበር የሱኑ ጥላቶች ለመንደፍና አንጀት ለማሳረር
የሲዲቅ ግርዝህ መዘጋቱን አላየሁም ነበር ولكن والله إني دويدة حركني القدر قضاء ثابتنا وقدر يمروت يمتى عندهنا مراك ما يسوت يتجفنون عين ما يسقلت بني بكل يالو جوابي نو غاية الأمر كو تحت المشأنو شيتوة دوكو يوم قطعتنو ولكن الرحمن جتاي لدنيا يلوم قداي እንኳን ለኔ ወንጀል ሳልሰማ ሳላይ ተውበት ተተገኘ ነኻቲማው ላይ ወሕሽይን ምሯል የሐምዛን ገዳይ